mata dura dura tae dure tae rakota nabiretti ofature jar sa abulab janin kadira sasani waqad aslafna dabarsine turre anna aba lahabin yarsi abulab janin kun kana yajulu khalfa an-nabiy sallallahu alayhi wasallam nabidu khadima في موسم الحج والأسواق يرى مود حجيسا مقالا خيست نبي دوبا دوبر ديمي إسدوخا ديمي ويتنبين عليه الصلاة والسلام أمتا قم ربيامو لتكذيبه نبي خجب سيسو داف دوبر ديمي نخجبا نصبا جئيل اللبات الإجارة خندو مقال الرد مود حجي خوال غير رد روى طارق بن عبد الله المحاربي ما يفيد أنه كان أبو طالبي أبو لهبين كنته لا يقتصر على التكذيب نبي خجب سيسو كفرة قبابت بل كان يضربه بالحجر لقادا نبي دواتري صلى الله عليه وسلم حتى يدمي عقباه هنگا هرب نبي خينيا عليه الصلاة والسلام هرب الى سالمان ليدوتي هر كل ليلة تجار سخون نبي دواتر صلى الله عليه وسلم نمني توكو نمني بار دبي يادا نوالينو ومروما يادا مو يادا ما مروما كرمو كنامي بيكم سان مروما يو علمي تي بيكم سان بيكم سان مروما يو يادا تي اللي يادا ما مروما ammo namticha tokko isa duuha isa duuba dhaabbatanii ni hijibaa guyyaa adii kana namaan jechuun iddoo ulfaataa beela iddoo ulfaataa nama biroo irratti ulfaata bi muhammad dhiisii sallallahu alayhi wasallam namuma biroo tokko abbaa fedhe haa ta'u yoo fedhe maraataa jedhaniin mucaa keenyaa bara mahammad abdallaa keenyaati ilma abdallaa keenyaati xiqqoo mataa kanaatu xash jee hoggaa jee jaarsi guddaa kun maal jechuudha akka wanni inni lallabu sun ummatatti hin qaban akkas yaadameeti waan san balleessuu jechuudha waan inni dubbatu san akkanaa dalagamaa ture wakaanat imra'atu abii lahabin maatiin tun maatuma nabitti qabsooti sallallahu alayhi wasallam jaarsaa jaartille wal fakkaattiin wal barbaaddii jaan wal fakkaattiin wal barbaaddii jaan jaartiin abii lahab ummu jamiil janiini أروى بنت حرب بن أمية أخت أبي سفيان أبليت أبي سفيان أبي سفيان أمتا إيرا نبي قبصة صلى الله عليه وسلم قل يا فتي مكة أما دي دم وان دياد أما كل سديت وان دياد نبي مدينة مكة إرقمي أما كل سدي في تي هجرابي أما سديت تاي فتي مكة ديبي أما دي دم وان دياد أبي سفيان كن نبي درون أبا جاتر قل يا فتي مكة ربي سلام الله إسلام فريده إسلامويت أبليتي ساتت لا تقل عن زوجها إسلين جارسسيتي قديمت في عداوة النبي صلى الله عليه وسلم إلى ثم نبي محمد إلى ثم فتو خيستي جارسا قديمت جارسسيتي تكا إسا أولي تكا إسا وجو القتم لي إسا قديمي نبي إلى ثم فتو خيست فكانت تحمل الشوكة قري بأتيت قران قري قبو مخا قري وتدعوه في طريق النبي صلى الله عليه وسلم خرا نبي خيس خيس خرا نبي ديمو ها نبي ورانتو جيتي قري زنا نبي ورانتو جيتي خرا نبي خيستي قري قرد وعلى بابه هلا نبي قبا خيس ليلا هل كان دوبا تسا اوغا قبايا قري سنيران أباتي أكا ديرام إرتكا وهي جيتشول إرتكا ميت دارا جيتشول ومتي واتو hammadan deyse miidhuu jechuudha hammadan deyse rakkisuu jechuudha wakaanat imra'atan saliixa namittiin tuni ummu jamiil tuni imra'a saliixa intala arrab dheeree taate dubartii arraba dheerattu dubartii arraba hammaattu dubartii san iddo saliixa sani beeyta qondo barbare afaan isii arrabni siinni hamaadha takka mixmixaa tana saliixaa janiin tabsutu fiihi lisaanaha
hammu madan da su taka arraba si dere site nabi tuyi sallallahu alaihi wasallam je chanis te wa hundanu wa tutilu alaihi al iftira sakaba arraba dere site sakaba nabi rakhis cubu wanjan cubu wan in nabin irra qulqulli sallallahu alaihi wasallam nabi rakhis jarti gandat abbasi jarsi sida tikomale jar sadra ja bokuti fi demina jiru isini so le hada sikke nu matati do kharamale dem ta hada sikke sila ne mawli ararsi ti nagaya bufti jali tunimmo ibidde shiddi harbi shiddi eg dalaga sida lola bo beziti lola qabsi wadassa kijiba fi ganis al khida' wal kadhib janini dassi jetun soba nabirati umti sallallahu alaihi wasallam كيزي صبا أمت نبي الرخيص صلى الله عليه وسلم وتؤجج نار الفتنة إبدا فتنة ببيسيت همت دولتين إبدا فتنة ببيسيت هواس جدد نبي في أمة جدد وتثير حربا لولا لبسيت نمتين شعواء لولا أدى جنين متفرقة منتشرة جنين لولا أدى نبي ربنا سيف تسلا خرا أدات لولا أولولات في خديبة أدات على النبي صلى الله عليه وسلم نبي رتيا هران قلفت دولا ربنا ولذلك وصفها القرآن بحمالة الحطب يارتيتنا وامرأته حمالة الحطب جيني تا فكي سيسن إيامي قرآني رب سبحانه وتعالى مقانا ما يابو مقايسي وي ولالتي حديث امرأته جيتم حديث لأنه فايدان كبو مقانا ما خاصر را ورق إلى قيامت قرآن دورتي قريبور هند أكا قبطوف أكا نمت ديسي حمالة الحطب جيني تا قرآن قرر را قورت مخا قريسا قرآن بر را قورت جي أكا نماتين تم مرتفتي نبي رد إباقود دين رد إباقود ولما سمعت ما نزل فيها هجمت اجيس قرانا وايسي لالكسي بو اسن وفي زوجها جارسل لالكسي قرانا بو اسن وغد اجيس اتت رسول الله صلى الله عليه وسلم نبي تدفتبر وهو جالس في المسجد تبت يدا ابي لهب وتب ما اغنى عنه ماله وما كسب سيصلى نارا ايان بركسوا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد هذا مرمك حياته هذا قرآن دودة حياته هذا أسيف أسيتي دبرتين درتوني بيته سني وصف خنا قرآن قورا ترتي خراسني قري قورتي كسي خرارات وزو قرآن ببيفت اللي وماتيمي قري خرارات قورت قرآن يوغا كسي دبته قرآن يسين دبته لغيس نبي لفتي مسجد الحرام إساتاو عند الكعبة كعبة برا خطاو ومعه أبو بكر لا امرأة سليت أو قاتل نجسان لافتون سيندو سلا دوبرتين دلا خنا نما ديرا هندا برا جابسيته نما برو خد ديرا بربادو لولونيف دبي الفاد هذا بيخ أكواس تكود امرأة سليت أو قاتل أشير بيخ ومعه أبو بكر الصديق وججيرا وفي يدها فهر نجاسيدا كبتة نجا قدا هركا كبتة اي بمقدار من الكف لا دغا حركه غوت حركه سي غوت دغا سم فدته من حجاره دغا را حركه غوت فدته دفته بار فلما وقفت عليهما دفته ابي بكر في نبي خطت وغباد ابد اخذ الله ببصرها عن رسول الله صلى الله عليه وسلم اجسيدا ربي قبه اك نبي اگر تاسيسي نبي ابي بكر خواجتاو دفتي بك ربين اجسي نبي الرابيس ابي بكر ني غرتي مو نبي غرت دلغا ربي والبرتا جرخون فلا ترى الا ابا بكر ابا بكر ملي غرت ابا بكر داو فيندم دو نبي داو ديمدي صلى الله عليه وسلم فقالت يا ابا بكر جت امو غيسا خدو دفتي سن دبد ابو ابا بكر اين صاحبك مي صاحب ني خي واهل خيسوم مي مقالي تنكو داني بيخ نما توكوغا بلا لفت مقاسل ايغن امين جبن اميني ودا جلي جبجي
maqaa namaa halalleen kaaftu nama tokko hoggaa isa balaaleffate maqaa illee kaaftu bee masii galee mee saahibni kee mee waa hilli kee qad balaghanii oduun na gahe annahu yahjuunii na arrabsa jechuun oduu dhagahe mee eessa jira wallaahi rabbittiin sii kakaadha loo wajadtuhu osoonin arge ladarabtu bihaadha alfihri dhagaa guddaa kanaanin silaa dhawa afaan isaa keessa faahu jettee bar ee miskiina lammee wallaahi mee jeenummaa tana ilaaleera afaan isaatiin cabsa osoon arge dhagaa kanaan inumaa bakka rabbi isaan gahe na arrabsa jettee bar amaa wallaah rabbittiin kakadha dhagaye abbaa bakri inni la shaaciratun ani bar walaleessitu arabaati bar artii moo maal jedhin ee miskiina wallaahi ani bar artii arabaati bar artistii bar summa qaalat mudhammaman casayna wa amrahu abayna wa diinahu qalayna jette ammoo walalo muhammad jechuun kana quudhaa dadhaban arabni muzammam jean muhammad jechuun bar maalansa faarfamaa jechuudha kan wakkanaafi muzammam jechuun arrabsamaa jechuu muzammam asayna isa faalleysinee walaloo beek walaloo sharriiti muzammam faalleysinee wa amrahu abeyna ajajasaa dinnee wa diinahu qaleyna diinsaa jibbinee jettee bar alam tarow keyfa yaruddu llahu anni shatma qureeshin kana je nabi sal allahu alehi wasallam akkatti rabbi arraba qureeshin na arrabsuu silaa feetu narraa deebise gartanii je yadcuunii muzammaman wa ana muhammadu je nabi sal allahu alehi wasallam isaan muzammam naan jean animmoo muhammadi je maqaa namni silaa jirjiruu hin danda'u hoga si arrabsuu kae maqaa si baafatu inni mala humaatii mii kun arrabni ati hin qabne sitti hin qabatu isaan muzammam naan jean immoo wa ana muhammadu je nabi sal allahu alehi wasallam ani muhammadi je akkana rabbi narraa deebise jedhu darajaa tana geeyset summan sarafat firraa hanga lolte lolte mudhii hidhattee deemti beek dubartii hogga lolteni beeytaami mudhii tana hidhanii beek hamma lolte lolte achi gara galte faqaala abbaan bakrii ni je yaa rasuul allaahi sayaa ergamaa rabbi amaa taraa haara atka ati yaaddu namittiintu si gartee hay sin agartu namittiin bar abbii bakrii arguma jira dubbiin dhibdee waramma abbaa bakrii sa'ati yaaddu in agartu yaa ergamaa rabbi namittiin tun si agarte jechu faqaala maa ra'atnii je nan agarree laqad akhadha allaahu bibasarihaa cannii akka isiin nan agarre rabbiin ijasiidha nan raa qabe jedhu ee bagan raa qabe dubartiin nama dhayeillee maqaami dubartii dhayeillee maqaami kana wokaraami ee habar dubbiillee dubbi ulfaatu beek odoo abuulaam sanillee ta'e waan tokko beek takkaaf in raa qaban takkaammoo yoo dhaweellee abuulahabdu nabi dhaween fi jaartii abuulahabi dhaween takkaami kana wakaraami yoo dhagaasanillee harkatti qabe mas booda dubartii dhawee jean ammas bar dubbiin ulfaatu maabee garayyutu falli kana rabbiin ijarraa baysitu asuma dhaabbattee lolte lolte hutte firraa dhagaafi dhiifteetu dhiibbaa akkanaa hattaa dubartiilleen dubartiilleen joolleelleen jalaan ba joollee jalalleen baanee beekin nabi sallallahu alaihi wasallam ilaa darajaa kana irra dalagame waayee da'awati jechi nabi sallallahu alaihi wasallam warawaa abuubakrin ilbazaaru abuubakri ilbazaari odeeyse haadihi ilqissaa laal qissuma amma oduu ummu jamiil tana jaartii abiilahab tana wa fiiha annaha lammaa waqafat alaa abii bakrin ziyaadan hammanaa keessa jira riwaayaa abuu bakri ilbazaar odeessana waytaa abbaa bakri irra dhuftee dhaabbatte qaalat abaa bakrin jettee bare yaa abaa bakri jechuma aboo abbaa bakri hajaanaa saaxibuka nu arrabse saahibni kan keetii hijaa'a jechuun kun beeytaa hijaa'a jechuun arraba qofa afaanin jean kanaamiisiin kalaamun fiihi sabbun wa tacdiidun lilmacaayiib
ويكون في الشعر غالبا جنيني عربا ولا لوخي سنما عربسا كانوا كلامي هجانهم كثير هجوت محمدا فأجبت عنه وعند الله في ذاك الجزاء أسان كجزاء هجانس ولا لوخي سنما عربس كانوا كلامي هجانا صاحبك جتبر نو عربسي صاحبنا خان كجنان فقال أبو بكر لا نو جيني بربان بكري ورب هذه البنية ربي جار ما يخنتن سيخا خد آمنا خان كعباتنا ورب هذا البيت جني ربي جار ما يخنتن سيخا خد ما ينتقو بالشعر شيري إني نيون دبتو إيقا هجانا خناتو الرب الشعر إنما الرب سني بيخ ولا لون إني بر شعري نيون دبتو بر ولا يتفوه به هدي سراؤن باتو شعر وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين وما علمناه الشعر نتي ولا لو ونبي برسيف بي مغان كل كلو ولا لو وإسراهم فكاتوا إسا وجلي ولم فكاتوا ولا لو اندرقا ساتيمي نمتك شعرين بيخو الرب سن هل إسر اللي تكا شعرين اندبر ريجت بر جيني بر فقالت إنك لمصدقون جيت لقبا أنت اللي تنا يا أبو بكر لو باخيتي نمني اريوان جنن كم لو غران غوب نمتيجي كرو كلامي تنو ماف جنن مالي لو باخيتي شير لي وان بهو يا نمني وجبو غد جبر سان كون مبا غد سان جيو بار وجي غد سان ني بي خمبر عقيد ماتو دين ماتو دين ابو ماتو نما كلا جنني سي مالي ونبي والله لنيتي مبر لو باخيتي لتنا دوغا بانتا يا ابا بكري كان أبو لهب يفعل كل ذلك أبو لهب كنا كندلق إسا في هذا من اللين وهو عم رسول الله صلى الله عليه وسلم خنوما أدير نبي تي كندلق رب ستي آغر سيسوي أدير نبي وجاره أولا نبي اللي من اللين أي رب اللي نم أكما أولا نما قول من اللين أولا نبي كان بيته من نسا ملسقا ببيتي من نبي تمتنسان حمان غا بكتنا وغا على يوتي براغلتا خاولتي والغلن كنا حما به قد طول فاتا من جير جير رتل سيبا من نسام التنسان من نبيت كما كان غيره اكما خنا نمني برو لين قابو لاب كان مليجرو من جيران رسول الله صلى الله عليه وسلم اولا نبي راختان يؤذونه نبي ازاغدان في بيته من ساخت اسا منجر إذا خلا مال اللي وري أول لاجر من التلية جلامبان على التلية جلامبان إيبانتو من اللي سنت بك قالوا التلية جلا قلشان إيباتنا دوا عليه الصلاة والسلام فداه أبي وأمي إيباتنا الرؤوفا تكان لقين جل إيباتنا دوا إن يناك أبو أنكر أكستي أولم برولين أبو لهب كان مليخ أولا نبي محمد منا ولدت أولا دا نبي أزاغو داتوران قال ابن إسحاق ابن إسحاق والرسيرا بالرئيس الرأي كان النفر الذين يؤذون رسول الله صلى الله عليه وسلم وري نبي خيني عليه الصلاة والسلام إن كان في بيته من ساخي ست أبا لهب أبو لهب في حكم بن أبي العاص بن أمية عقبة بن أبي معيتي عدي بن حمراء الثقفي وابن الأسداء الهذلي والرخون ورى أولا من نساء من نبيت أولات من نساني جري أما سلا كاوم يخون وكانوا جيرانه لال أولا سات ولم يسلم منهم أحد جرخنا رانم تقولهن إسلامين إلا الحكم بن أبي العاص حكم بن أبي العاص قفاته إسلاموي جرخون إن إسلاموي جرخ النبي أزا قد آتران فكان أحدهم في ديوان سنتك إسفر يا بابا هل كسلوكو سي ليفاما هيا أفريكا نون جت جولين هيا أفريكا جانا واتي ايه كان اخونا
jirra jara sanirra nam to kollen hin islamu ne rabbi islamu ma isa in qonne hakam binu abil as kana islamu fakana ahaduhum to kon jara khana yatrahu alayhi rahim ashat dil ureeda dil uree radar ban nabira wa huwa yusalli isa sagadu ya uqba ibn abi mu'ayth kun fa wa rakaz dalagebe isa salatu dil uree radar ban wa kana ahaduhum yatrahuha fi burmatihi oyte isan wa tibil kayfatu ibidarakhan sankaysa darbanu gabe bilal khati bar wa du bila fami bar oyte disti wa tibil kayfatu ibidarakhan kaysati dil uree darban badiyatu wadisu ni baiti wa la kalhamatu nagar ati wani sun badu lalin mali ibana manago mali tufina ngenegis mali ibana kana biati lali wan kana bakasan ufkai ati akasuf godi lali me idanu sibat lahu goiten khayamt dabamt hatta ittakhadha rasulullah sallallahu alaihi wasallam haga nabin gulati hajaran daga liyastatira bihi anhum iza salla hogga salate akka isan agarre daga wahi gudati nabin akki la satarati nabin alayhi salatu wassalam fa kana rasulullah sallallahu alayhi wasallam nabi alayhi salatu wassalam idha tarahu alayhi dhalika hogga isan dil ur isan iradarban idha tarahu alayhi dhalika al adha wa fukatusan yakhruju bihi ala al udi wa sam mukhafude gadin behe فيقف به على بابه ولا سرد ابته ثم يقول يا بني عبد مناف ورخن ديمي عبد مناف قال ولد فابيك دلي شرد لغون بعد ما نبي تي بك ديمي ولما قالني بي يا ور عبد مناف اي جور هذا مال ميد انا كناجد مال ميد انا سجيز مال دبيل سجيز نمني على تن بجل امبان خمن نبا جل امبان مال ما ميد ان همنا جيس جي ايه ثم يلقيه في الطريق ترى درب وانس النبي عليه الصلاه والسلام وانسان منست اسا صلاه الرخا انسان وازداد عقبه بن ابي معيط ندبلت عقبه بن ابي معيط في شقاوته غوغين ساعتي في هونغوين ساعتي وخبسه هوسماسا وسخطوسا دبلت jara khanir ralle innuma danga dabre daranu garajabe nyafi gadigalumma sa dabalate wa dan masi gadid ufude mu khana hujjat faqadara wal bukhari an abdullah ibn mas'ud imam al bukhari odis an nabi sallallahu alayhi wa sallam nabin kenya kana yusalli inda al bayt bayti birati salat wa abu jahl wa ashabuhu ابو جهل في صاحب نساء جلوس اكتتان نبي بيتي برسلات ابو جهل في واهل نساء بيتي برتتان نبي صلاه السين اذ قال بعضهم لبعض اما ولينجان غرين ساني غرينجي ايكم يجيء اينتو نودفا اينو نوفدا بسلا جزور بني فلان دلو قال وربلو قالت علي خورا بلو اين تدل اوسان وفدا فيدعوه على ظهر محمد صلى الله عليه وسلم قفده ديد محمد الرخاو ويتين سجود وقاين سجود خوان سن ديد اسر فده نوخاو بين كتفيه شيخو اسالمان جدو خخاو اين جان اين خرن نوخاو اذا سجد وقاين سجود فانبعث اشقى القوم ارى شقي جنيني ارى هونغوان اساني لفا خيبر اذ انبعث اشقى هنجني قوم من هندي اشقى قبدي بيت قوم من هندي فرعون قبدي قوم من هندي ابو جهل قبدي قوم من هندي ام جميل قبدي بيخ اروى بنت اميه بن ابي سفيان اروى بنت حرب مبالجين ام من هندي سان ام من هندي خديجه قبابيخ ام من هندي ابي بكر قبابيخ اكثر ما كتبت في كل قريه ابو لهب في ابو جهل جرا يو حالي دبي دويفته مالي في كل قريه ام جميل جرا حالي مجاو دبي دويفته مالي في كل قريه خديجه جرا
أكتي ألباتي دبت اللي يؤدب في كل قرية أبو بكر يجرى وبرا كتب الدهان هم نتي هم أبي لاب قود دبو النمالة هم نتي هم أم جميل سنقو دبو النمالة أمو منا تايخ جول ليتو أما دي قليم على ذا أكاس جنيني فرعوني بكون دجر فرعوني أشد من فرعون موسى جيت اللي نجرت أدوني بيك هذا هو حديث اللي جاني وانا كرادي فرعون خياته فرعون موسى الرقر عجباته فرعون موسى هقا برهر كيستي بحر إسا لك إمسي أرق آمنت بالذي آمنت به بنو إسرائيل جيبر توكيش إسرائيل آمنت تي آمني وأنا من المسلمين جيارك والقابي أرك خيني لكن فرعون خيا خزمنا خياخون أبو جهل هو عبد الله بن مسعود قبل فلته مر مرة مروف إرتي أول بيه ياتي سير إيه أرى إنه ما قال الرخرت أرجعت كم جيني بس ياتي سير إيه جبر أما جارسي طول هذا هنقرا عبد الله كن مور ما جبا با حفلي توكو مر مزاقنا مراه جي إسر رخوري برتكو بلي سلما إسر ياتي سير إيه جي خا سكرات جيب ياتي سير إيه أرى إنه ما قال خرطور قد كم ستين ألف نجيد ولو غير لين قتيه بولان الجيسو بات تجير جول المدينة الجيسي بيك هركم أنا ما ويجي سلاتو يقدوتين أولين جول لين قتيه بولا سلان الجيسو بات تجير أودد أدتور ربات يكم خون أمو قم مدب مالجي آمنت بالذي آمن خمس رجب أدو ربدا قرتي أما دبي أشك القوم به إرهون قوى وهو عقبة بن أبي معيد سيلان هنا عقبة سن فجاء به ديمد الأوسا في دي فنذر نئيقة الأبت حتى إذا سجد النبي صلى الله عليه وسلم حق نبي سجود تئيقة ودع على ظهره صداتك كملي زقالتك كملي سالفيتك كملي ديد نبي الرخاية بين كتفيه شيخو سالمان جدو وانا انظر انوان ابتي لالو جي عبد الله بن مسعود انا ابتي لال لا اغني شيئا وتكلي يسرى دي بسون دندو مسكينة قسلي تخي سانقبو قرانا نرقل جي الرحمن كر ايه قابتوكو قرر خد خبلنين ايه قرر راباسن دو انا ابتي لالو اكيخ النبي رد لقميج ولو كانت لي منعة وصوني الرور روسان إراد أوركودان دي وانا برأتي كسين قدان جاي فرر أنا أبدو كس قدان قال مالجي أما عبد الله بن مسعود قال أنكون عبد الله بن مسعود فجعلوا نسينا يدحكونا خفلوا سينا أما دوف هو إرى خايان سن وري إرقسان تجرامي إدان صداتو سلام مقوطة صداتو واسين آتي جي جي بر سلام مقوطة إدان صداتو واسين آتي جي جي دو جارسا قدافا سن إرقني مي جارسا واتا كالصدات تجي جارسي رخايمي وري إسا إرقسون نخوف لانتو ويحيلوا بعضهم على بعض قرين ثاني قرين رالا فتاوان ادو خوف لانو دوبا خوف لا قدة بار نمو ما هو قد أبي نمني أمانتي مي بيخي باباخي أمانتي قفامي نمو ما هو قد أبد إنساني يوم ما وانجا إلا درجة خنا نما تفد سيتو إرى نمو ما دبي بيخي نمتكي أتكس قوت إرى نمتكي سن خايوك أبا وياتوكو خايو سابرا قوتو مالادو لكن أتيتو إرّا لا لسينان إنجوت سينا إنجوت رفقت أمّا هو قران سينا إنجوت أمّا هو قران إرّفقت قرين ثاني قرر خوفا إي يتمايلوا نجلت بعضهم على بعض قرين ثاني قررت مرحا قمّا تشولي في وبطرا بطران أفدوبا قمّا دني خفلني ولر لفنوان ورسول الله ساجدون نبي عليه الصلاة والسلام سجود سا اتفوفه لا يرفع رأسه متى ساول انفونه دو اتوا سجود الرتب اكوا وانسان الرخانيس بيخ ادون فاطمة جيس ادو قريت عبد الله بن مسعود كون وان قدو يقاد بي قندو ما قجيلي فاطمة همي جاندو هنگنا قدو دان دا ديني فوان قدو دان دون قبو يروسن عبد الله وان اني ديني فقرقارو دان دون جرو ديمي موسى قفا دان دا دو أتي ديني فوهما دن دي سيوغوتي وان دن دن يرتين كوماتم أمو هكا دن دي سيوغوتي باتني كوماتم تبي فاطمة في قاد افتي حتى جاءته فاطمة نبي افتي فترحته عن ظهره
ديد نبي الرادر بتوانسن فرفع رأسه نبي متاسع الفود ثم قال اللهم عليك بقريش جامد دبين قاعد رويت أمد وندرجة خنقي وندرجة خنقي حماتي آري نبي صلى الله عليه وسلم اللهم عليك بقريش جامد يا رب قريشي تنقبوا سر التاجرات جد خلاص قريش دان قاعد برت جد ويا كتليد أبتي ثم سما مكايا ميوبر اللهم عليك بأبي جهل يا رب أبا جهل قبو سر التهاجرات جيني بر فرفع رأسه ثم قال اللهم عليك بقريش ثلاث مرات ها برند بري باباخي ثلاث هو قصدي اللهم عليك بقريش جي بل وجدت ما برم معنا كرو كلامي برقزي جول بريكا برم كزي قلوا بلال هنجد ليري فشك ذلك عليهم دبيدو لرد الفات ازدعى عليهم ويتيني سان اباريخنا دبيدو الفات مالف نبيتا وكانوا يرون ان الدعوة في ذلك البلد مستجابة دعاء مكة جلك لتنك ايبا لم تبيخندو هقا اني اباري نريفة نعمدو الله أكبر الله فشك ذلك عليهم إذ دعا عليهم دبينكم الرت ألفات جرخنا الرت إذ دعا عليهم ويتنبي إسان أباريسان يقرر ألفات مالف وكانوا يرون نيادا
أن الدعوة في ذلك البلد دعائم بيسان كهتي نكي بلامتيدا بيخان أكس يادا كسي كمان حرام ربي خيزت كعبا جلت أبارسستي إيباستي خاتي قدامي نكي بلاما بيخان نريفتان ثم سمى مكايا من نبي اللهم عليك بأبي جهل وعليك بعتبة بن ربيعة وشيبة بن ربيعة وليد بن عتبة أمية بن خلف عقبة بن أبي معيط رؤساء الشرك جنين جرهم متوتي شركي متوتي جلنا متوتي جبوتي دو وعد السابعة خطربا فلين ملكاو إني فلم نحفظه نتوانه بن إيجان درس عبد الله بن مسعود نجلابو إيجان فوالذي نفسي بيده ربي لبون هركخ يجرت سني خخد ناجي عبد الله بن مسعود خون صحابان قام سنبرا ابتي لالو خون لقد رايت الذين عد رسول الله صلى الله عليه وسلم ور نبي مقاد اوي اسال لكاوي خنا نين ارغي سرعا اساني خفن ثاني دربمن في القليب قليب بدر إلى بدري أنا إلى بدري خجابا سن لولا بدري سن إلى تجورا موريتوك وريخ طربان كنا تخي زجراجي يدي يا نرجعي وري طربان نبين أباريخون إلى بدري تجورا من إلى أنا تكوتري أتي خدور بشان كيسا ورا بطن أما بولي ملين جري إلى سنتي ورا جورا مخيسا جري طربان كنجرا متوتي قريشي دا قياسان قريشي أرجيم بوتدو ويا جرخ لك يا غورم دعاءين تون ويا سنه تقبلم ورخون حق درا دابته حين نو ما حفه الى رد اذن جرا اسان امو مقاهمات جرا الى ردتو يدر ديس فارو مقابريدا فارو بريدو وجد يودد دبد مقاهما فرتنم بسندو مقاهما فرتنم بس تاريخه هي وكان اميه بن خلف إذا رأى رسول الله صلى الله عليه وسلم أميان هو نبي أرك حمزه ولمزه نيربسا نيارتبوتا ويل لكل همزة لمزة ورنما حماتوفي لمزان كنمو خنيارة نماتبوت ربي هندري بي خبر نيارة قول باسين محمتيفي نيارا لولو خلال لين بيخ نيارا سوسوس قال ابن هشام حمزا جيتون الذي يشتم الرجل علانية خدر رباسين ما الربسون قس جنين در رباسين مسيح الربس ويكسر عينيه خيجسات جلس ويغمز به واللمزا الذي يعيب الناس سرا خد ايستي نمك اي بيس انا ما ازاغو فولا ديرينا ماتيمبو سيروخاتي واو مخدوبات واو بكاتين جيرت سنين اكاس جانينجي اما اخوه ابي بن خلف خجانين فكان هو وعقبه بن ابي معيط متصافين جالالو تران ولتهدا رجل ما قلت جالالو غافتكو جلس عقبه مره الى النبي صلى الله عليه وسلم عقبان كون غياتو كون نبي براتاي وسمع منه وادا غيفتي انما النبي دور مكراتنا خيتاي وادا غيفتي عقبان فلما بلغ ذلك هجم دبينتون ابي بن قا ابي بن خلف خنا جيس فلما بلغ ذلك ابي هجم دبينتون ابي جيس اكلت بر عقبان بكتيسو نبي محمد دقي صلى الله عليه وسلم وارا دغيفتي جچون برجيس أنبه إسات إتئ وعاتبه كما تدو أكمت بك وزنو كمت ديتاو بك قاد دي سوما نمت كزنية كمت ديتا يون وطلب منه أن يطفل في وجه رسول الله صلى الله عليه وسلم أبدا دبيتنا سران كيبلو قرانك ينفيو حمد أيتئ فول نبي رتان فطفتو تجدو قران ننفيو سران كيبلو جي أكمت ديتا جاياسا ففعل ورسول الله صلى الله عليه وسلم اكا بيسن اجنبنا كم توجه اكاس غدي وقبانكن هركلاتي اما جرخون قيباتا سخرا هند النبي صلى الله عليه وسلم وكان اخنس بن شريك الثقفي اخنس بن شريك
ممن ينال من رسول الله نما نبي تقرى إننس نما نبي الربس. وقد وصفه القرآن بتسع صفات آياني ليوتنا قراني جتغريت إساخنا خيس أبو يجانين ربي واسقل إسايام تدل على ما كان عليه وان إني أفكيس أكبو ركو إني كبو تأبسد. وهي في قوله تعالى ولا تطع كل حلاف مهين هماز مشاء بنميم مناع للخير معتد أثيم عتل بعد ذلك زنيم. آية نخني جتغريت إسخيس أبو تجانين وخان نمتجا وليد سنرد. وكان أبو جهل يجيء أحيانا إلى رسول الله صلى الله عليه وسلم يروغري أبو جهل نبي بردف يسمع منه القرآن قرآن دقيفت ثم يذهب عنه نديما فلا يؤمنه إن أمنه ولا يطيع توليس انجو ولا يتأدب ناموسة كل ينفرد ناموسة اللي ينقل ولا يخشى رب اللي صداد وندك اللي تنقيم نقيفته برادهم وياتك نمتك خرطتك بي يا أبا جهل جينتو آتي هايو أرابات نموا بيغ جارسة قدى قريشيت أما نقوم ربيت محمد كنخي جباجي نافيس ملين منو برنجرو كربو كرابي أما نقوم ربيت يا أديرو أبا جهل كربو كرابي يا أبير أبا جهل أما نقوم محمد كنو مخي جباجي نافيس ملين منو تكون برنجرو وواجي محمد تكا خجبتون بيغو جيرو نوفي ور بني هاشم والدور قمني هو جايسان كعبة أوغس نوتيسني أوغيفني هو جايسان هجاجة ياتيس نوتيسني ياتيفني هو جهجاجة أوباس نوتيسني أوبافني هو جادور قومين تين إيرد منا نبي ينونجار وثالني دي نوتي نبي يكام نجاري نبي يبرو إيساف إني أفان دامنا يودرو ما دابن نملي جيبان أكتر تجار تجار العالم وربني هاشم وهندا تيجو والدور قومني والدنا نسيب نبي يجاري نوتي أسباسانج أكحنا نبي يإيساف تفين نجيرود دور الأب تشو ملء في المادن كم نقول ومحمد تكاه جبين بيقول جرخ نسوب الزيد ني ولا لنسين جت شوفين جبر ني ولا لنسين وني ثوابات تيهم ويؤذي خن ما قرأ الله لقيد النبي أزاقد بالقول جتان ويسد عن سبيل الله قرأ رب رانا ما دورك ثم يذهب مختالا بوناد ديما جلتا كنا دبيد لقي سريرا كبو يراجل ديسا جنين بما يفعل فخورا أدتا ديم وان نبي رد لك سنين أدتا سنين بونا بما ارتكب من الشر بديد لك سنين أدتا كأنما فعل شيئا يذكر أكرم وان قاريتا كدلقي وان دبتا متك وان قتيك وفيه نزل فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب إلى أهله يتمطاني بيته اوف ميچيرا ديم كان ديم ساغرتي بوزوني تا كاجرا بيتاكا خوفور اسين قدمتي ديم سي داتو بورا يل دي صفكادا اي كان نمر يفجو نمنكم بركه بنين ستا بي غزي غري ني تولجتي بنين ستا تاتو نما اكل ديم ارغي والله اما ونخو نمامو بنين سيكو سدا تاتي اما زيغلي ثم ذهب الى اهله يتمتع كنك اكناتوري اولى لك فاولى جيني ونخني اسمرتي دامن مالي ودا دكشو باتشاتا يا اتشمرتي دابنايا